السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D O news ۽ آئون آهيان وزير انڙ خبر شامل ڪيون ٿا پرويز حسين ڀنڊ جي P P M N A Syed Ibrar Ali Shah U C Kotri Kabir جي چيئرمين ارشاد سهتو پاران مختلف ڳوٺن ۾ راشن تقسيم ڪيو جنهن ۾ حيات سهتو غلام قادر سولنگي ڦلي سولنگي ڳوٺ محمود چنا حاجي موريو راهه پوٽو ماهي بڙدي، ڳوٺ انور بڙدي، ڇٽو سولنگي، گل سولنگي، جاني ابڙو، مين شاهه سانوڻ سهتو، عبدالغفور وٽو، ڳوٺ اديل سهتو، ڳوٺ مالهو سولنگي، ڪوٽڙي ڪبير سميت غريبن مسڪينن کي لاڪ ڊائون جي سوين متاثرن مزدورن پورهيت طبقي ۾ راشن ورهايو. ان موقعي تي راشن ورهائڻ وقت P P M N A Syed Ibrar Ali Shah سان ساڻن صحافي برادري جي ماڻهن به شرڪت ڪئي جنهن ممتاز سهتو، سينيئر صحافي Abdul Qayyum Memon, U C secretary Hamid Khoso, vice chairman Haji Faiz Muhammad Unar پڻ ساڻس گڏ هئا. ايڇ آر جي ڊي نيوز ۾ في الحال ايترو ئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.